ڀتي خورن کان ڀتي خورن کان ڀتي خورن کان. ڪرمپور ويجهو ڪرمپور ٿاڻي جي حد انڊس هاء وي لڳ مبينا ڀتو نه ڏيڻ تان موٽرسائيڪل سوار هٿياربندن رات دير سان نائون ميل واري علائقي ۾ جعفري برادري جي گهرن تي ڪاهه ڪري ڳوٺ کي ڪڙو چاڙهي ڳوٺاڻن مٿان جديد هٿيارن سان سڌي فائرنگ ڪري ڏني، ڳوٺاڻا معجزاني طور محفوظ رهيا، شديد فائرنگ سبب علائقي ۾ خوف و هراس پکڙجي ويو، علائقي جي ذريعن موجب ڳوٺاڻن ۽ علائقي واسين جي جوابي فائرنگ تي هٿياربند ڳوٺ تي قائم ڪيل ڪڙو ٽوڙي گردي واري رستي کان جمال طرف فرار ٿي ويا، واقعي جو ڪرمپور پوليس کي اطلاع، هوڏانهن ڳوٺاڻن جو ڀتا مافيا هٿياربندن جي فائرنگ خلاف فوجي صابر علي جعفري، ملان وليداد جعفري، لونگ جعفري، غلام قادر جعفري، ٿنگئي جعفري ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاج، نعريبازي، ڳوٺاڻن احتجاج جي موقعي تي علائقي جي چڱن مڙسن S S P Kashmore Kandhkot ۽ ٻين وس وارن کان ڳوٺ مٿان ڀتا خورن جو ٻيو ڀيرو ڪيل حملي ۽ فائرنگ جو نوٽيس وٺڻ ۽ انصاف جي اپيل ڪئي آهي. ارسلا خان جعفري، هن کان اڳ به توهان کي خبر آهي جڏهن هتي باهه ڏئي ويا 29 تاريخ تي اهي ان جي ساڳي ڪڙي آهي اهي ساڳيا ماڻهو آهن جن اڳي به ڀتو طلب ڪيو هو ڀتو نه ڏيڻ جي ڪري رات وري اسان جي ڳوٺ تي جديد هٿيارن ۽ جديد اسلحي سان فائرنگ ڪئي وئي ۽ سڄو ڳوٺ هراسان ڪيو ويو ۽ ڳوٺ تي ڊائريڪٽ فائرنگ ڪئي وئي اسان جي ماڻهن کي ڊائريڪٽ هٽ ڪرڻ جي ڪوشش ڪئي جنهن ۾ اسان معجزانه طور تي بچي وياسي اسان پاڻ بذات خود توهان هتي ڏسو ٿا مٿي اگر توهان جي ڪيمرا ڏسي ته اسان مورچي تي ويٺا آهيون مورچي جي ڪري اسان بچي ويا آهيون اسان کي انهن ڊائريڪٽ چيو ته توهان کي نه ڇڏينداسي توهان جي زندگي جو آخري ڏينهن آهي اسان چيو اسان جي عزت ذلت الله جي هٿ ۾ آهي اسان ڪنهن کان به ڪونه ٿا ڊڄون، اسان وس وارن کون، پنهنجي سردار صاحبان کون، پنهنجي معزز جيڪي بجاراڻي خاندان آهن سڀ کان اسان گذارش ٿا ڪيون، ايس پي صاحب کان گذارش ٿا ڪيون ته اسان کي ان ڀتي خورن کان تحفظ ڏنو وڃي ۽ اسان جي ڳوٺ کي هراسان ڪرڻ کان بچايو وڃي، اميد آهي ته انشاء الله اسان جا سردار صاحبان، اسان جا حد جا آفيسر ان تي عمل ڪندا، ڳوٺ وارن کي انشاء الله تحفظ ڏيندا، اسان پراميد آهيون ان ڳالهه تي. ڀتي خورن کان ڀتي خورن کان ڀتي خورن کان ڀتي خورن کان.